يا اهل المحشر. او حشر جي ميدان ۾ بيهڻ وارؤ! ڪير اعلان ڪندو قيامت ۾ جواب ڏي. ڳالهائيندا اچو، ان ڪري ٿو پڇان ته هي ڳالهيون زندگي ڀر نه ڀلائجو. هن فقير عاشق جي زندگي جي ڪائي خبر ناهي، من اهي ڳالهيون ياد ڪري امان سان پيار ڪيو، جنت توهان جو انتظار ڪندي. عزيزان من! ربّ ذوالجلال جي طرف کان حڪم ٿيو جبريل کي، جبريل اعلان ڪيو، يا اهل المحشر! او محشر جي ميدان ۾ ويهڻ وارؤ، بيهڻ وارؤ! آدم به موجود آ، نوح به موجود آ، شيش عليه السلام موجود، موسيٰ ڪليم الله موجود، عيسيٰ روح الله موجود، تمام انبياء مخلوق موجود، اعلان ٿي ويو، سڀني جو توجه اعلان جي طرف، مسجد مان اعلان ٿيندو آ، چوندا چپ ڪيو اعلان ٻڌو. ائين ٿيندو آ نه. سڀني توجه ڪيو ته جبريل اعلان ڪهڙو ٿو ڪري. جبريل اعلان ڪيو، غضو ابصارڪم نڪسو رؤسڪم او محشر جي ميدان ۾ رهڻ وارؤ سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪيو. ڇا اعلان ٿيندو؟ ڳالهائيندا ته ڇا اعلان ٿيندو؟ متان چوين ته مديني ۾ اعلان ڪيئن ٿيو؟ مديني ۾ ته ٿيو پر قيامت ۾ به ٿيندو. مديني ۾ ته ٿيو پر قيامت ۾ به ٿيندو. اعلان ٿيندو نڪسو رؤسڪم پنهنجا ڪنڌ هيٺ ڪيو. تمام انبياء بشمول امتون سڀئي ڪنڌ هيٺ ڪندا، وري جبريل ساڳيو اعلان ڪندو وغضوا ابصارڪم ڪنڌڙا ته هيٺ ڪيا اٿو پر پنهنجون اکيون به بند ڪيو. اهو ڪاٿي اعلان ٿيندو؟ ڳالهايو ڪاٿي اعلان ٿيندو؟ مديني جو اعلان اڌ ۾ رهيو پيو آ ڳالهه پوري ڪندم وغضو ابصارڪم ۽ پنهنجون اکڙيون به بند ڪيو سڀني جي دلين ۾ خيال ايندو ڇا معاملو آ ته جبرائيل اعلان ڪندو تريد تمر فاطمة بنت محمد جو صلي الله عليه واٰله وسلم اعلان ڪندو، ان ڪري پنهنجون اکڙيون به بند ڪيو ۽ ڪنڌ به هيٺ ڪيو جو منهنجي مصطفيٰ جي ٻچڙي حسنين ڪريمين جي امڙي شير خدا جي پاڪ دامن ڪنوار پل صراط تان گذري رهي آ، جيسين اها گذري وڃي تيسين ڪنڌ به هيٺ هجن اکيون به بند هجن. سبق ملي رهيو آ منهنجي مصطفيٰ ڪريم جي امتياڻين کي اما فاطمة الزهرا سان پيار ڪرڻ وارين انهن عورتن کي ان منهنجي ڀينرن ۽ امڙين کي اما فاطمة الزهرا جي زندگيء مان سبق ملي رهيو آ ته پردو منهنجي رب کي ڪيڏو وڻندو آ. منهنجي خدا کي پردو ڪيڏو وڻندو آ. عورت جڏهن پردي ۾ هوندي آ، منهنجي رب کي ڏاڍي وڻندي آ، منهنجي مصطفيٰ کي به وڻندي آ. چڙهي آئي آ ڳالهه ڪيان پر مديني جي ڳالهه پوري ڪرائجو. جڏهن ملعون جي جڏهن نالو هر هر ڪيئن وٺان هڪڙو دفعو وٺي ٿو ڇڏيان. جڏهن بيمان يزيد جي اوطاق ۾ دربار نه چوندا ڪيو. لکندا آهن ته يزيد جي دربار، دربار نه چئو، دربار پاڪيزه لفظ آهي. دربار الله وارن جي نه، ملعون جي دربار ڪيئن ٿيندي؟ جڏهن ان پليت ملعون جي اوطاق ۾ آل رسول کي آندو ويو ۽ ام المصائب منهنجي امان بي بي زينب خطبو ڏيڻ شروع ڪيو. يقين ڪر مسلمان! ان خطبي جا لفظ به ايمان وارو برداشت ڪونه ڪري سگهندو. اهي لفظ نه هيا پر انمول موتي هيا، جيڪا ڪربلا کان اگهاڙي پٺي اٺن جيء تي چڙهي ويا. پنهنجي قافلي کي سنڀالي سنڀالي ان خبيث ملعون جي اوطاق ۾ پهتي آ. ان اتي جڏهن ناجائزيون ڪيون، اما زينب سهڻيء خطبو شروع ڪيو. ڪنڊ ۾ منهنجي محبوب مصطفيٰ جو هڪڙو نابين صحابي ويٺو آ. ڪير ويٺو آ؟ سوچي سمجهي پو صحابه جي شان ۾ لفظ گندا ڳالهائيندو ڪر مسلمان تاريخ ڏس منهنجي مصطفيٰ جي صحابه جي منهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام جو نابين صحابي آ ڪنڊ ۾ ويٺو آ خبر ناهي ته ڇا معاملو آ ڳالهه ايتري هلي هئي ته باغين جا سر اچن پيا، باغي اچي ويا آهن، پر جيڏي مھل منھنجي عون محمد جي اما، منھنجي دلبر حسين پاڪ حسن سھڻي جي ڀيڻ علي المرتضيٰ جي خون جو جگر اما فاطمة الزھرا جي دادلي نياڻي جيڏي مھل خطبو ڏيڻ شروع ڪيو. ان ڪنڊ مان نابين صحابي رڙيون ڪري اٿي ٿو، رڙيون ڪري اٿي ٿو، چوي ٿو مون کي الله جي عزت ۽ جلال جو قسم آ، اهو آواز علي المرتضيٰ شير خدا جو آ. توجه! روئي ڪري نابينا هلي نه ٿو سگهي ڪراڙو آ جيڪو ڀر ۾ ان کي چوي ٿو خدا جي واسطي مون کي ٻڌايو مون پنهنجي ڪنن سان شير خدا جو ڪوفي جي جامع مسجد ۾ خطبو ٻڌو آ. آواز شير خدا جو آ، هي آواز علي المرتضيٰ جو آ، هتي ڪيئن هلي رهيو آ، دانهون ڪري ٿو، اما بي بي زينب جي نگاهه پئجي وئي آ. ڪنهن جي نگاهه پئي آ؟ اما سانئڻ جي نگاهه پئي، پاڻ فرمائن ٿيون اشاري سان هن نابين کي قريب ڪيو، دانهون پيو ڪري ته مون کي وٺي هلو، اچي هيٺئون ويهي زارو قطار روئي رهيو آ، ادب سان خطبو ٻڌي رهيو آ، جيئن منهنجي حسنين ڪريمين جي ڀيڻ ام المصائب ڏکن جي ماء. ڪائنات ۾ ائين ڏک ڪنهن ڪو نه ڏٺا جيئن منهنجي اما زينب ڏٺا. پنهنجا پاڪ ٻچڙا به هٿڙن سان ڏئي رهي آ. مڃان ٿو منهنجا يار، مڃان.